عظیم عبادت ہے، صلوات اچی آواز نال پڑھو۔ ذاکر زیادہ ہن، کوئی لمبا نہیں پڑھݨا۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ اللہ گواہ ہے، جتنا سوہݨا ہا، اتنا پیو کوں پیارا ہا، جتنا پیارا، اتنا حسین اوکھا لہایا ہے۔ لاہندی وار آہدے، بابا، میں لاہندا پیاں۔ حسین تلیاں ٹیک کے اٹھے، او ٻالا نہ تھی، او میݙے نانے دی شکل آلا ٻچڑا، میں آندا پیاں۔ ݙساں جو لتھا کیویں ہے؟ پہلا تے آخری شہید اکبر نہ سڄے لتھے نہ کھٻے لتھے۔ جیرھا شہید لاہندے، کوئی سڄے لاہندے، کوئی کھٻے لاہندے۔ پہلا شہید ہے جیں گھوڑے دے ڳل ٻہیں چا پاتی ہے نا، ہکل مار کے آہدے، گھوڑا، میکوں خیمہ دے نیڑے ڄل لہا، میݙا بابا ٻڈھڑئی۔ میدان آئن، حسین ݙٹھے ہک فقیر ہے، ساری کاسے، ہائے جوان، ہائے جوان۔ سید آہدے، توں کوئی ونڄائی ودیں؟ آہدے، میݙا ناں۔ غریب آہدے، تیݙا ناں، توں روندا کیوں ہیں؟ آہدے، توں سچا ہیں، تیں ݙٹھا جو ناں جیندا ہا، سوہݨا ٻہوں ہا۔ غریب آہدے، کو میں ودا روناں، میݙے نال نشانیاں تاں ملا۔ آہدے، پہلی پہلی نشانی سمند گھوڑے دا سوار، آہدے، بھیݨ سوار کرایا سی۔ او نشانی گلابی پڳ ٻدھی، آہدے، ماواں رل کے ٻدھائی ہے۔ تیسری نشانی آ، اللہ ڄاݨے ایں پاسے کوئی بھیݨ راہندی ہے، کہیں کہیں ہکل مار کے آہدے، تانگل ہا بھرا نوی ولدا۔ ہور نشانی غریب آہدے، ہک ڳل کر جا کہ سوہݨا جا چہرے تے نقاب۔ آہدے، یقین کر ڳلاں ݙوہائیں سچ ہن۔ آہدے، تیں کیویں ݙٹھا؟ آہدے، جنگ کرے۔